شمئے خدمت ءَ کنان و آیان گوشتوں۔ یہ سورت ءِ 3، 4، 3۔ اولی حصہ ءِ تہا تو چیزے بیان، دومی حصہ ءِ تہا تو چیزے بیان، سیمی حصہ ءِ تہا بھی تو چیزے بیان ہے۔ یکے دلیل عقلی آفاقی برائے ثبوت قیامت، و دوم تقسیم انسان یوم القیامہ، انسان قیامت روچا دو حصہ ءِ تہا تقسیم بیان کو۔ قسم اول وجوہ یومئذ مسفرۃ ضاحکۃ مستبشرۃ، والقسم الثانی وجوہ یومئذ علیہا غبرۃ ترہقہا قترۃ۔ تو یہ دو مضمون بیان بھی۔ و یہ سیمی حصہ ءِ آیاتانی گوں گوستگین یعنی دومی حصہ ءِ آیاتان ربط و مناسبت۔ اللہ تعالیٰ یہ عادت جاریہ یا سنت جاریہ قرآن تا کہ اللہ پاک وتی وحدانیت ءَ را، وتی قدرت ءَ را، یا کہ قیامت روچے ءَ را دلائل آنی ذریعہ ثابت کن۔ تو دلائل بعض وقت دلائل آنی تہا دلیل وحی گزنتے، اور بعض وقت دلائل آنی تہا دلیل عقلی، اور بعض وقت دلیل نقلی۔ دلیل عقلی ہما انت کہ انسان ءِ عقل ءَ گوں تعلق داری، انسان ءِ عقل ءَ منیت، عقل ءِ مطابق ایں۔ تو دوارہ یہ دلیل عقلی دو قسم ءِ تہا ایں۔ آفاقی انفسی۔ انفسی ہما انت کہ گوں انسان ءِ جند ءِ وجود ءَ تعلق داری، اور آفاقی ہما انت گوں کائنات، پورے کائنات ءَ تعلق داری۔ بعض وقت آئی تعلق گوں علوی سمائی یعنی برز آسمان ءَ گوں تعلق داری، اور بعض وقت آئی تعلق گوں سفلی گوں زمین ءَ داری، اور بعض وقت زمین و آسمان ءِ درمیان ءَ جوی گوں فضا ءَ تعلق داری۔ تو سورہ عبس ءِ سیمی، سورہ عبس ءِ دومی حصہ ءِ تہا اللہ تعالیٰ دلیل عقلی انفسی کہ انسان ءِ جند ءِ وجود ءَ گون اتیں، آئی بیان ءَ فرمائیں۔ و یہ سیمی حصہ ءِ تہا دلیل عقلی آفاقی، یعنی کائنات ءَ گوں تعلق داری، و کائنات ءِ تہا خاص کر گوں انسان ءِ ہما چیز ءَ تعلق داری کہ انسان ءَ را بھاز ضرورت ایں، چونکہ رزق روزی ءِ مسئلہ انت۔ کائنات ءِ تہا بھاز انچیں چیز انت کہ انسان ءَ را ضرورت، مگر یہ رزق روزی ءِ مسئلہ انسان ءِ دیما ایں۔ تو لہذا فرمائیں، فَلْيَنظُرِ الْإِنسَانُ إِلَى طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثم شققنا الأرض شقا فأنبتنا أنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم۔ اے دلیل عقلی برائے ثبوت قیامت۔ او دلیل عقلی ءِ تہا آفاقی، پدا خاص کر ہما کہ گوں انسان ءِ سکیں ضروریت ءَ تعلق داری۔ فلينظر الإنسان إلى طعامه۔ انسان سوچی وجود ءِ پیدا بوگا و پد یکے ایجاد ذات ایں، یکے بقائے ذات ایں کہ آئی وجود پشت بکپیت ایں، آئی رزق روزی ءِ مسئلہ انت ایں۔ اسی طعام ءِ طرف آ سیل کن اور طعام ءِ دو حالت ایں، یکے ابتدائی حالت ایں، یکے انتہائی حالت ایں۔ ابتدائی حالت چونکہ حسی ایں، آ نظر آ کئے، طعام بٹی دیما ایر انت ورے گی، تی نظر آ کئے۔ باقی وجود ءِ تا شتن کہ شاہی فائدہ چی رسگائیں، یہ چونکہ تی حس نظر ءِ تا نئے، تو اللہ تعالیٰ آئی بیان ارا حس، ہمے کہ حس نظر ءِ تائیں، ہمے سرا دیما بیان کو کہ تو سیل کن وتی طعام ءِ نیمگا۔ اللہ ہما ذات ایں، تی طعام ءِ بندوبست فرمائے۔ كيف دبرنا أمره ولا شك أنه موضع الاعتبار۔ تی رزق روزی ءِ بندوبست ءَ من چون کو، یہ عبرت ءِ مقام جاگہ انت کہ تی روزی ءِ بندوبست ءِ کرے، کہ تی روزی ءِ بندوبست ءَ را من اللہ چی طریقہ، یہ تی رزق روزی ءِ کہ یہ حاصل بیت انت۔ شہ قطرات النازل من السماء، ہما قطرات ہورے شہ آسمان نازل بین۔ یہ قطرات کہ شہ آسمان کاینت ایں، كالذكر، یہ مردین آدم ءِ وڑا ایں۔ والأرض كالأنثى، اور زمین مؤنث ءِ طریقہ انت ایں۔ تو یہ قطرات کایاں، چو کہ شہ پدر ءِ کمر ءَ مادر ءِ رحم ءَ نطفہ کئیت، انسان پیدا بیت، گویا یہ ہما میوہ ءِ شکل ءَ شہ آسمان ءَ نطفہ، یعنی قطرات کاینت ایں، اور زمین بزاں انسان ءِ، یہ گویا ماس ایں۔ یہ تو لہذا زمین ءِ تہا یہ خوراک جوڑ بین، ماس ءِ گودان ءَ انسان صرف ایوک ءَ شیران وا، وہ یہ زمین انچشے ماسے، شیشی گودان ءَ انسان قسمہ قسم خوراک وا۔ گلہ ءَ گندے، زرت ءَ گندے، برنج ءَ گندے، ایدگہ درختانی میوہ جات ءَ گندے، چونیں چونیں قسمیں۔ اے زمین عجیب ماسے، اے چونیں چونیں خوراک انسان ءَ را وارینیت ایں۔ تو لہذا تو انسان سیل بکاں کہ یہ ترا چونیں خوراک وارینیت ایں۔ یہ عجیب انت، پرورش کنوکیں ماسے، ترا تو خبر نہ انت ایں۔ تو لہذا تو سیل کن کہ اللہ پاک تی سربرا چونیں احسان کنگا انت۔ أنا صببنا الماء صبا۔ اما ریچن آپانا ریچگے، چہ آسمان دیم پہ زمین آپانا اما ریچن۔ ثم شققنا الأرض شقا۔ تل دین زمین ءَ را تل دئیگے، زمین تل گیتن، فأنبتنا فيها حبا۔ اے دانگانا ما شہ زمین تا رودیننا۔ ہمے انسان گلہ زمین ءِ تکفیتن، تمام خوراکانی اصل ہمیش انت، تینا اصل گلہ ءِ دانگ ءِ۔ تجربہ کرتگے، شہ تمام خوراکاں دل گردی، شہ گلہ دل نہ گردیتن۔ تو لہذا اصل خوراک ہمیش انت تینا۔ یہ زر گندے کاغذات رسان، یا یہ سور چاندی انتیں، یہ مروارید انتیں، یہ خوراک نہ انتیں، یہ ہما رسید انتیں، رزق و روزی ءِ کتہ ایشان یہ کتنے کاغذ سربر لکھتا حکومت پاکستان کی ضمانت سے جاری ہوا۔ یہ رسید، یہ رزق نہ انتیں، اصل ہما کہ خزانہ کہ ایر اصل ہمودن۔ تو لہذا تمام رزق و روزی اصل گلہ ءِ دانگ انتیں۔ شمے جا شہ اولا درستانی ایشی بیان فرمائنتیں کہ زمین تل دین اما، یہ گلہ ءِ دانگ اما در کر۔ یہ گلہ ءِ دانگ نہ انتیں، یہ زمین ءِ تاکہ رو قدرتی، تو لہذا اللہ چون انتظام کنگا انتیں۔ یہ شہ خانہ دا خل نگی، یہ شہ زمین ءِ، کہ زمین ءِ تہا کہ رو، برزا و جالا تلگی، برزا و جالا کہ تلگی، یہ شی یک قصے پر روتگ ءِ شکلا جوڑ بیتیں، بہ زمین ءِ تہا روتیں، و برز ءِ یک قصے یہ شی ہما درخت ءِ تاک ءِ وڑا، تج ءِ وڑا جوڑ بیتیں کہ یہ برزا چودا رکھے۔ یہ برزا روگا انتیں، آ بہ زمین ءِ تہا روگا انت۔ و یہ ٹیم ءِ تک یہ تل گپتا، و شیشی گندے نا کہ یہ ہمے دھرا تا ہمے روتگ ءِ شکلا نا، یہ ہنچو نرم ءِ، انتہائی نرم ءِ، مگر یہ زمین آئی نسبت تا ڈڈ ءِ، بلے ہمے نرمیں نا گندے بہ زمین ءِ تہ چون روان ءِ۔ کجام نیمگا کہ نمے اثرات آں، یہ شمود نا، چمے ڈاکٹر ءِ انجکشن ءِ شمود نما کشان و آران انتیں۔ تو لہذا یہ انسان ءِ روزی ءِ بندوبست کنگا ہیں اللہ۔ تو سہی کان یہ شرا، نو ہمے زمین کہ یہ زمین آرا اگر تو آئین ءِ کھنڈ کنے، یہ زمین ءِ اثرات انچشاں، ہما آئین سڑی تو رو ختم بیتیں، مگر یہ گلہ ءِ دانگا سیکھ یہ نہ سڑیتیں۔ و یہ زمین ءِ ہما نمناکیں اثرات، ایشرا بجائے ساڑینگا، ایشرا رودینیتیں، یہ نو تلگی، شہ پاناداں تل نگی، شہ برز و جال نیاما تلگیتیں، یک قصے جال زمین ءِ تہ روگائیں، یکے برز ءَ روگائیں، شاخ جنگائیں، آئی سربرا ہوشگ بینتیں، تو لہذا اودا گلہ ءِ دانگ۔ فرمائیں، فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا۔ ہما رودیننا ہمے زمین ءِ تل دئیگا پدا کہ یہ درک درک ءِ تن ہما گلہ ءِ دانگاں رودینن۔ وَعِنَبًا، میوانی شکلائی انگور ءِ کی شکل بیتنا۔ تو لہذا اللہ ءِ قدرت حاصل کن انگور ءِ شکلائیں تینا۔ یہ انگور نہ انتیں، یہ شہ آپا پریں گڈک کے تہے مان انتیں۔ و ہر جاگہ یا گندے کہ آپ بوتیں دانگے بونا، آ اودا نرم بی۔ اندازہ جن، و یہ انگور شہ آپا پریں، گڈک کے تہے انتیں بلے ڈاٹیں، ہچ نرم نہ بیتن۔ وَقَضْبًا، و دومی سبزیانا، مختلفیں سبزی، مختلفیں شکلے تا، وَزَيْتُونًا، و زیتون۔ یہ شی کا فائدہ کے بعض انتیں۔ و انگور ناما رکھتن کی نا، یک قسمہ یہ انگور چونن، فواکہ لذت ءِ واسطہ، لذت گرگ ءِ واسطہ استعمال بی۔ و دومی جانبا یہ چون انتیں، یہ غذائے، ایشرا ورے سیر کنے، سیوا گندے ورے سیر نہ کنے، آ صرف تفکو لذت گرگ ءِ واسطہ ورے بی۔ مگر یہ انگور نہ انتیں، یہ انگور یا انار، یہ لذت گرگ ءِ واسطہ، و یہ شی تا غذائیت ہستنا، و یہ زیتون۔ ایشی تا فائدہ باز ہیں، عرب علاقہ یہ باز بیتیں، یہ باز وقت پر یہ علاج واسطہ ہیں، باز یہ نارستی جاگہ استعمال بیتیں، ہمے شمے ملکا یہ نیستیں۔ یک درختی است ہمے شمے ملکا یہ کوہان تا آئرا ہت گشنتیں، ممکن ہیں کہ ہما درخت ہمیش ببیتیں، یہ مائی جندیں، اگر جند نہ، گڑا یہ آئی مشابہ ہیں۔ و ایشی بارہ کتاب لکھن کہ 3000 سال ایشی عمر بی۔ چکا ہزار؟ 3000 سال۔ ونخلا، یہ ٹوٹوے نو مچا نہ گندے، یہ مچا گندے۔ تو لہذا اول من شمارا سمجھائیں کہ اول سرکن دانگ نہ، ہر کجامی کجام دانگ آخر ہما ہو بی۔ گلہ انت زمین تہا گلہ دانگ، ہوشگ تا بی گلہ انت۔ مچے گڈگا سیل کنے، زمین تا گڈگا رو نا، پدا بی مچے آخیر کہ ارماگ کے ارماگ بچے گڈگیں۔ تو انسان بنیاد شہ خاکا جوڑیں، قبرا رو خاک جوڑ بی۔ انسان شہ نطفہ آ جوڑ ءِ، نوجوان بھی آخر آ شاہی نطفہ درک ءِ۔ فی الارض حدائق غلبا، و باغ و باغیچہ گنجانے نا، بھاز بھازیں باغ۔ یہ درختانا گندے اسی شاخ گنازگرا پیچتگ اترا، یہ لہذا بھاز بھازیں نا، یہ درختانا و فاکہۃ و ابا، و فاکہہ، یہ میوہ نا میوہ، لہذا یہ میوہ انتن، ایشان تفکہ اعتبارا لذت گرگا استعمال کرن تینا، ایشان تر غذائیت نن تینا، یہ تفکہ لذت گرگا و ابا، و اب۔ ایشی ترجمہ لکھن تے کہ یہ دو معنی ایشی، یکی ایش انت کہ ہما کاہ و بوچ انت کہ حیوانات ورنت، یا یہ ہما میوہ جات انت کہ یہ خشک بینت۔ بعض میوہ ہماوان کہ تر انت، تری وقتا استعمال بین، آ ختم بین۔ بعض میوہ ہماوان کہ تر انت، تری وقتا ایشانا کنا خشک، پدا خشکی وقتا ہم استعمال بین۔ چوکہ انگورے میں مہیز گشنتیں و دومی ہمے شمے ملکا چوکہ پیشہ کوچگے مجگانا زرتاں خشک کتن چاولی گشتن۔ تو لہذا یہ خشکا بھی کار دینتنا۔ متاعا لکم ولانعامکم۔ یہ متاعا لکم شمئے فائدہ گئے واسطہ انتنا، و شمئے حیوانانی چار پادانی فائدہ گئے واسطہ انتنا۔ بعضے ہما ہم مجگان شما ورتنا، پوست کنن لوشن حیوانان دے۔ بعضے ہما انتن کہ ثمران شما ورتن، ہمے درختانی تاکانا، ایشانی شاخانا شما وتی حیواناتانا دئیتنا، شمئے حیوانانی فائدہ، یہ شمئے فائدہ لہذا۔ و ہمے گلہ ءِ دانگارا، ہمے گلہ ءِ دانگ یک دانگے، یہ زمین ءِ تہا روتنا، پدا یہ درک ءِ تن، یہ 100 دانگ جوڑ بی۔ یک گلہ ءِ دانگے، ہفت ٹال درک ءِ، ہر یکے ہوشگے، ہر ہوشگے تا 100 دانگ، یکے پہ 100 چکن۔ یہ دلیل عقلی برائے ثبوت قیامت۔ شما انسان نہ منتن کہ انسان اگر وفات و مرتن، آ سڑت ریزہ ریزہ بوتن، اذا کنا ترابا و عظاما، اذا متنا و کنا ترابا و عظاما، اما میران و پھنڈ بیان، ریزہ ریزہ بیان، پسڑان، گڑا ایا انا اما پدا درکنگ بیان؟ یہ انسان چیز کسے تو اللہ پاک وتی قیامت برپا کنگ ءِ خاطرا ادا عقلی دلیل دنتنا سیل کنگ۔ ہمے گلہ ءِ دانگ انتیں، زمین ءِ تا کنڈ کو، ہمیشرا من پدا شہ زمین ءَ چون در کو، پدا انگت من ترکیگا، یکے ایشرا پہ 100 آ برتون، 100 آ پہ 700 آ برتون، و ایشرا من دیما کوچگ ءِ تومان حساب کہ چکسہ بیان، ذرت ءِ تومان حساب کہ چکسہ بیان کن۔ یک سالے پنجگور علاقہ زمیندارے گوں من گپ کو، چی ہمے ڈگار ملک جوان لگتتیں، پالے تتیں، چی یک ولی کوچگان ما حساب کرتیں 90 دانگ اتیں۔ یہ خاران علاقہ زمیندارے گوں من گپ کو، گوشی ہمے ملک بنا گندے تیں، وقت کئے چو آپ مان تریتیں، پدا چو شڑ بی، شڑ پرک کننتیں۔ گڑا یہ زمیندار چون کنن، اودا لنگار نرو، گوشی شانکو کنن، یعنی گلان زورنت ہمے پرکان تا مان کننتیں۔ ہمے ڈولے نیتیں، تو منا جوان جوان یاد نبی، گوشی گلہ یعنی شانکو ہمے پرکان تا رستت جوان مزنتیں، یک بنی لٹان من حساب کو، نو منا یاد نبی کہ 120 کو یا 220 کو تو۔ تو لہذا نو ہر یکے سرور ہوشگے، ہر ہوشگے تا 100 دانگا، تو سیل کہ چکسہ بیان روانتیں۔ تو اللہ تعالی، ہما اللہ کہ یک دانگا را پہ 100 آ، پہ 700 آ، پہ گیش آ بارتیں، لہذا کئے انسان آ را ہما اللہ سے زمین تا پدا در کرتہ نہ کنتیں، ہنچو کہ ایشان در کننا، فرمائیں، کذالک الخروج۔ شمئے درکنگ بھی ہمے ڈولیں آسان انتنا، تو لہذا شمئے یہ گران نہ انتنا، شما حیران ہو کہ یہ گران انتن، قیامت چون بیتنا۔ تو لہذا یہ شمئے درکنگ آسان نبی، چہ گران نبی، آسان بیتیں۔ نون شما چون ہے تیاری کنے قیامت سے کہ قیامت ضرور بیت۔ چون بی قیامت؟ ضرور بی۔ فرمائے، فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ۔ مناسبت الآیات، و ارتباط، اے آیاتاں گوں گوستگیں آیاتاں ربط و مناسبت چی انت؟ فرمائنی کہ ہر وقت کہ اللہ تعالیٰ گوستگیں آیاتاں تہا سئے چیزیں بیان فرمائنتے۔ قال المقصود منها امورا ثلاثة، سئے چیزیں بیان فرمائے۔ یکے دلائل وحدانیت ہے کہ یہ گلہ ءِ دانگارا اللہ ءِ زندہ ذات انت، یہ تنہا ہیں کہ گلہ ءِ دانگارا روگی نہیں۔ کسے گڑا شریدار میں نہ۔ أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون۔ یہ گلہ ءِ دانگارا کہ شما زمین تا کند کنتے ہیں، آیا زمیندار شما ہو یا من اللہ ہوں؟ ایشی رودینوک کئیں؟ ہر کہ رودینی تے دہقان زمیندار ہمائیں، کاشتکار ہمائیں تے۔ لہذا ایشرا کئے رودینی تن؟ اللہ۔ ادا دگہ کسی وس نیستن۔ ہمیں چودرا زمیندار گوشی تے، آیا ایشی وس ہستن کہ اتنا برودینی تے؟ اگر رودینی تے، گڑا پچی واتا نشتا شی اللہ امید نشتگو۔ گلہ ترا نون ضرورت ہیں، تہ انتظار کدیں گلہ موسم کے دن تو کشے، ترا نون ضرورت نون پکش نا۔ اگر تی وسے گپیں، تو لہذا یہ انسان وسے گپ نہیں تھے، یہ دلالت تکن کہ اللہ وتی اختیارات و قدرتاں در تنہا انت، دگہ کسی گناہی نہیں تینا۔ و یہ گلہ رس زمین ڈنا در کنگا، یکی را پہ صدا برگا، پہ 700 برگا، یہ دلالت تکن تن، یہ چیز اللہ علی المعاد۔ یہ قیامت تے سربرا دلالت کنتے کہ ہنچو کہ گلہ دراتن تو درکائے۔ تو لہذا فرمائے کنا، ان هذا الاله الذي احسن الى عبيده۔ ہمیں معبودان کہ وتی بندے طرفا بھئی یہ ڈولیں قسم قسم احسان آئی کرتنا۔ یہ چونے چونے جوانیں خوراک، یہ شان پشما پیدا کرتنا۔ تو لہذا یہ بڑے مہربانی معبود ہیں۔ تو لا یلیق بالعاقل، ہما انسانی کہ اللہ را عقل داتا، آئرا لائق نہیں تھے، ان یتمرد عن طاعته، کہ شاہی تابعداری سرگا پوجی سرکشی بدن۔ سرگا پاپدا آئی حکمہ ممنی۔ تو لہذا یہ عقل مند انسان را یہ زیب نہ کنتنا۔ و ان یتکبر علی عبیده، و دومی بندان سربرا، اللہ دومی بندان سربرا یہ تکبری بکنت و غرور بکنت۔ لہذا یہ سر زیب نہ کنتے ہیں کہ یہ وڑے معبود ہے۔ تو لہذا ہر وقت کہ باوجود یہ دلائلانیا پدا بھی آ اگر غرور کنتنا، پدا بھی آ شوخی ءِ کن، سرکشی ءِ کنتے، گڑا اللہ تعالیٰ را سبق دنتے۔ فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ۔ اللہ۔ فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ، یعنی صیحۃ القیامۃ، وہی النفخۃ الاخیرۃ۔ اللہ پاک یہ کائنات آرا جوڑ کرتنا، شہ آسمان تا زمین، مشرق تا مغرب، پورے کائنات آرا اللہ پاک یک آلہ جوڑ کرتن، پمے کائنات ختم کنگے واسطہ کہ یک روچ منی شرا ڈالینی۔ مکان بنگلہ جوڑ کو، چندے وقت استعمال کو، پدا چی ایشرا ڈالینی نا۔ یہ بنگلہ نہ انت، آسمان شکلائیں، زمین شکلائیں، کائنات، لہذا یک روچ اللہ ایشرا ڈالینی۔ اللہ ایشرا پیدا کو، ایشرا ڈالینی۔ نو ایشی ڈالینگے خاطر اللہ پاک آلہ پیدا کرتن۔ تو لہذا فرمائنتن، فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ، ہر وقت کہ اوت کنگ بیتن سورارا، کہ پورا کائنات ختم بیتنا۔ اللہ پاک کائنات را پیدا فرمائے، فرشتہ اسرافیل علیہ الصلوۃ والسلام را پیدا فرمائے۔ قرآن مجید سور لفظ استعمال کو، ہما کہ اللہ آوانا وتی قرآن علم بسینگا داتا کو دی علمی ہیں کلمہ لکھ دیں، خلق اللہ الصور من نور۔ اللہ پاک چہ نورا یسوع را پیدا فرمائنتنا۔ فرمائنتنے اللہ پاک ایشرا تیار کرتن، ان اللہ لما فرغ من خلق السماوات والارض خلق الصور فاعطاه اسرافیل، حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام علیہ صورا را دائی کرنا، فهو واضع علی فیہ، یہ صور حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام دپائیں، شاخص ببصرہ، آئی وتی چمانا جتگنتن الی عرش الرحمن۔ کہ اللہ پاک کدین اجازت دنتن ایشی if کنگے تا۔ تو جعل اللہ تعالی، اللہ جوڑ کو، پیدا کو یہ صورا را علامۃ لخراب الدنیا ولاحاطۃ الاموات۔ یہ دنیا ءِ ڈالینگ ءِ واسطہ اللہ ایشرا پیدا فرمائنتن و ہمیں مردگان کہ قبران تا حیاتی برزخی ءِ تائنتن۔ یہ اگر دریائے تا شتا غرق بوتا یا کجام ریکانے لوپان چیرا شتا یا قبر ءِ تائنتن حیات برزخی ءِ، تو لہذا یہ صور جوڑ انتن کہ پدا ایشانا واپس کنائنتن۔ و یہ صور سک مزن انتن، فرمائن، لہ اربع عشرۃ دائرہ، یہ سی 14 دائرہ، یک دائرہ زمین و آسمان ءِ گنتے، شہ مشرق تا مغرب، شمال تا جنوب، آسمان تا زمین، یہ دائرہ انتے، ایشرا گندے، یہ سکا پڑا انتے، اسی صور 14 ہمینکا دگا۔ یکے ہمیش انت کہ ہمے زمین و آسمان ما شما گندا، یہ 14 دگہ ہمینکس انت۔ اور فرمائنتنا، یہ چون فیہ، یہ صور تہا ثقب بعدد جمیع ارواح البریہ، ہمینکا سوراخ استنا، یہ صور تہا ہمینکا سوراخ و کڑک استیں، چونکہ مخلوقات ساہداریں چکس است۔ دنیا ءِ تہا سرکاں شما روچے دنیا پیدا بوتا، تروچے فنا ببی، ساہدار مخلوقات چنکا، ہمے شمے دور یہ وقت ءِ تہا انسان چکس انتیں، ہمے مردم کہ سیاسی انتیں، سیاست تا زانن چنچے 4000 تا 5000 ارب انسان دنیا ءِ تہا است۔ سرا چک بوتا مرتگم۔ او شا مروچی پر دوارہ دگہ چک پیدا ءِ بیت۔ تو بہرحال جنان نسبت انسان یک حصہ انسان انت، دگہ نو حصہ مچ جن۔ ٹھیک ہے، حصہ نو حصہ مچ جن۔ او دومی مخلوقات نسبت انسان جن نے آ 10 کا یک حصہ ہی انت، او دومی مخلوقات ہمینکا باز انت کہ آ دگہ 10 حصہ۔ او خشکی مخلوقات نہیں، یہ تمام یک جاگہ ببینت، دریا و سمندر مخلوقات انکا باز انت کہ یہ خشکی تمام 10 کا یک حصہ بیان، باقی دگہ نو حصہ مچ سمندر گنتے۔ پچے کہ دنیا ءِ خشکی حصہ یکے و سمندر سہ انت۔ تو لہذا اودا مخلوقات باز انت۔ نو چنکہ کہ ساہدار مخلوقات ہاں، ہمیں اندازہ ہا سوراخ بمے صورا برنت۔ ہر وقت کہ اللہ پاک لوٹی تینا کہ منی دنیا را ختم پکنی نا، دنیا ختم پکنی، حضرت اسرافیل علیہ السلام را حکم دنتینا۔ اللہ تعالیٰ را یہ دنیا لوڑینگ ءِ خاطر فوجی آنی ضرورت نہیں، لیویز ءِ ضرورت نہیں، ملیش ءِ ضرورت نہیں، ایف سی ءِ ضرورت نہیں، ملٹری ءِ ضرورت نہیں، مستری ءِ، کلی ءِ ضرورت نہیں، مزدور کارانی ضرورت نہیں کہ بنگلہ ڈالی۔ چی ضرورت؟ هي نفخة واحدة، کہ یک باری اف کن بس۔ اے گوں یک باری اف کنگا نا، یہ دنیا ءِ ہر گمنڈ و غروری درستین ختم ہو گیا۔ تو یک اف کنگے۔ مروچی مردمانا وتی کرسی ءِ سربرا غرور ایں، مال ءِ سرا غرور ایں، قوم ءِ سرا غرور ایں، تعداد ءِ سرا غرور ایں، عقل و سانت ءِ سربرا غرور ایں، چونے چونے اقسام انت غرور ایں۔ ایشانا چے کافی صرف یک آواز ایں، یک آواز ایں، دنیا ءِ تمام گمنڈا ختم ایں۔ واجہ پجارو آ سواریں گلزانی تی رندتا پچانی استری کرتگن، پوزار شیطانا ہوش کرتن، انچو غروریں پجارو آ سواریں ریس مریس انتے، اترا چی ضرورت ایں؟ یک میخی ضرورت ایں۔ آنا میخ ٹوپار کے کڑک کجا لگی نبی۔ واجہ یک میخی ایں۔ اے دنیا ءِ کائنات ءِ ہرچی کہ غرور انتے، ایشان چی ضرورت ایں؟ وابو آبو چی ضرورت ایں؟ یک آواز ءِ ضرورت ایں۔ اف کن بس۔ اسرافیل ہمے سورے تا اف کن تین بس گولی جی ختم۔ اور تقریباً حدیث ءِ مفہوم من یاد بی، حدیث ءِ مفہوم انت کہ ہرچی کہ قیامت نزدیک بی نا، وشین آواز انسان ءَ را دوست بیت۔ ہرچی کہ قیامت نزدیک بی، ہمیں شعر و شاعری و مزامیر و یہ ڈھول و یہ سرنا و یہ ناچ و یہ گانا و یہ تغنی و یہ غنا و یہ فلان، یہ درست انسان آنا کشش و دوست بیت۔ یہ چین، یہ تیاری انت ہما اسرافیل سورے۔ چون مروچی انسان آنا دوست نہ، دوست نہ۔ اے گندے چون لگے کہ اللہ قرآن دوست نہ بیتے۔ آنا۔ اے مردمانی موبائل آنا سیل کنے چونے چونے مان انت شان۔ باور کنے اما ملا نا ملا یقین کنے قرآن تلاوت نصیب نبی بس ہمیں موبائل۔ چھپ میں جفے جس پٹنا۔ یقین کنے سوب بھی بیگاہ بھی پریشی حرام قرآن تلاوت۔ وہ قرآن تلاوت تے سربراہ چو کنے کہ ٹم ٹم دی آت نا آسمانی عظیم کتاب آر بند کو الہ الا رابط بشو۔ اللہ۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دور تا صحیح بخاری تہا حدیث کہتے ہیں کہ اللہ نبی حدیث مجلس یک کے نشتتے ہیں، آئی پیشاب دراتن۔ دومی صحابہ کوشش کو کہ آئرا زجر کنن کہ مسجد تہا پیشاب، مسجد پیشاب جاگہ نہیں۔ اکثر علماء کرام فرمائنن کہ یہ نوکین مردمی تے مسجد احترام آ رہے نزان شمی وجہ پیشاب دراتن۔ طالبانہ استاد ہمیں وڑ گشنتے۔ بلے نا، ای گپ ءَ را ذہن انت قبول نہ کن۔ استاد کوشش کنن طالبان ءَ سمجھائینگ ءَ ہمے گپ ءَ را، بلے ذہن ایشرا قبول نہ کن۔ پچی وا ہر چونیں نوکیں مردمے بہ بیت انت، انکہ مردم ءِ دیما چو مسجد ءَ پیشاب کن۔ غیر مذہبی بہ بیت انت، آئیدن جرأت نہ کن پیشاب کن۔ یہ نہ کہ مسلمان درس حدیث ءَ نشتہ پیشاب کن۔ کہ بزاں مسجد احترام ءَ را نہ زانتے، شی وجہ پیشاب کرتے۔ تو عقل تسلیم نہ کن سرا۔ اصل گپ کہ سمجھا کہتے ہیں، گپ یہ، یہ نبی علیہ الصلوۃ والسلام تعلیمات واسطہ انکہ اشتیاق داشتن، شوق داشتن کہ دیمترا ایشانا حدیث روایت کنگی۔ نو یک روایت بلا واسطہ، یک بل واسطہ۔ نو اے صحابی نشتہ اللہ نبی حدیث بیان کنگ آئیں، اے پوتی گوشان اشکیں، اے ڈنا رو دوارہ کن دگران کا بیان کن، اے چی او گوشیتیں؟ گوشی من شہ نبی زبان اشکیتہ اے دو۔ او اگر یہ شروتیں پہ پیشاپیا یہ حدیث کی بیان بیان، یہ واپس کے کہے کہ یہ تو نہ اشکی پیشی، تو لہذا سے سنگتان سوج کنتیں کہ نبی چی فرمائیں؟ آ اوشن کہ نبی یہ طریقہ فرمائیں۔ اے نون دگہ جاگہ یہ حدیث آرا کہ بیان کگا، یہ چو گشت نہ کن کہ من شہ نبی براہ راست اشکتا، بلکہ نا یہ دیگر یہ حوالہ آتا کہ من شہ فلانی اشکتا، فلانی شہ نبی یہ ڈول اشکتا، لہذا یہ بل واسطہ بوتیں، یہ نہ لوٹتیں کہ ہما حدیثانے کہ من شہ نبی وانانے، آ بل واسطہ ببین، بلکہ بلا واسطہ ببین۔ اگر پیشاب درکائیں، بل درائیں۔ اگر مسجد ترشن، پدولی آپا ہم صاف بیتیں۔ بلے آ حدیث کہ شہ نبی زبانا ہمیں گوشا پہ، اگر مروچی شہ نبی زبانا بمنی گوشا نیاتیں، آ دوارہ تا قیامت بل واسطہ بیتیں، بلا واسطہ نبی ایشرا برداشت نہ کو۔ آ وتا سبقانی وانوکا۔ مروچی ہمیں شمے دور ہیں۔ قرآن مجید ءِ عظمت دلے تا نئے، نبی ءِ حدیثانی عظمت دلے تا نئے، تعلیم، اسلامی تعلیمات ءِ عظمت دلے تا نئے، امے چم لگتگ انت دنیا ءِ سامان انت۔ ای قرآن باز مزن عظیم نعمت۔ تو شمے وجہ فرمائیں کہ ہر کسے قرآن ءِ علم دے سینگا بو تو چمانا بے دنیا جتنا آئی بزاں اللہ ءِ عظیم نعمت ءِ ناشکریہ کو، و ناشکری انجام باز خراب درک ءِ۔ اللہ مارا شمارا بچائے۔ تو لہذا نو چونکہ یہ دلائل بیان پدا بھی یہ تیار نہ، اللہ ترسینی تے۔ فرمائنے تینا، ثم ذکر احوال القیامہ، قیامت ءِ باسر اللہ فرمائنے تین، فاذا جاءت الصاخہ، یعنی صیحۃ القیامہ، تو قیامت قریب انتنا، یہ سرکشی، یہ مزن داشتی، یہ گمنڈ، یہ غرور، یہ فخر کجام قسم ءِ بے انت؟ یہ شانا بنیادی نے، یہ عارضی چیزم، زانے نے یہ عارضی انت، یہ شانا بنی نے، مکران مردم شانا بنی نے۔ یہ قرآن مجید ءِ علم، یہ ذاتی ءِ کمال ءِ، لہذا ایشی نیمگا بیا، یہ عارضی ءِ چیزانی خاطرا تا چکا جد و جہد کنگا ءِ۔ تو لہذا فرمائے تینا، یہ سورا را حکم کنگا بھی اسرافیل کے اوپے کنتے۔ من عرض کنگا ءِ تو کہ یعنی آواز آنا یہ دوست دارنت، یہ مروچی انگریزا ٹھائی دستان خراب گنے اسبابانی ایجاد کنگا، اما مسلمانانا ایشی لٹی جتن چہ دماغ و خاص کر میں ملا آنا ایشی لٹی جتن۔ اللہ بچائے۔ بس ہر یک تیرا موبائل بڈائیں گا۔ وہ یہ درست ہیں، زر کی جمع بیں پنگرے والے۔ یہ بنیاد کمپنیاں نے ہما گرتے۔ وہ آ ہودا میزائل جوڑ کن، ایٹم بم جوڑ کن، شودن و ہمارا ٹھپی، ہم میں جندے زر ہم میں ترا استعمال ہے۔ ہمارا سے دینا دور کچھ اللہ قرآن عظیم، قرآن ہمارا دور کو دور داتے۔ تو نو ہر مردم ءِ ما ایشانی شومانی وڑانا نزانن، شما زانے بابا، ہر یک کس اتنے ایشی کا چونی چونی وڑ مانے۔ ہاں۔ بس ہمیشہ وہ ہرچی کہ دیندار ہے نا، میں ہرچی کہ ہمیں دیندارانی کے سمتے ہیں، بس شعر و شاعری انت نو غزل انت گمیشی لگتا، حرام انت قرآن تلاوت نصیب نبی تھی۔ من غزل یہ گوش داری۔ ارے یہ قرآن تی نصیب نبی تبان۔ تو صرف ہمیں آواز ءِ سربرا اتفاق کنگا ہے، سر ہمیشی سربرا بس ہمیں تی اتفاق ہمیں آواز ءِ سربرا بیچارہ گزارا کنے۔ اللہ قرآن ترا نصیب نبی کہ تلاوت کنے کہ یک حرف مقابلہ ہا ترا دز نماز ءِ حالت تا، نماز ءِ حالت تا، قیام ءِ حالت تا، اگر تا بوانے یک حرف ترا 100 ثواب بھی نصیب نہیں، تی نصیب نہ۔ تو یہ قیامت پہ بزاں قرب کی بیتیں، یہ ہمیں آواز انسان آرا دوست بیان تے۔ و حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام آرا حکم بیتیں کہ تا ہمیں سرا رفت کر۔ و یہ سور بعد واری من شمارا گوشتا چنکا واری سور رفت کنگے بی؟ یاد ہیں، یاد ہیں، ہر چی خواندہ میں فراموش کر دیں۔ مشہور معروف ایشی کہ یہ سور دو واری رفت کنگے بیتیں۔ مشہور ہے۔ یک واری دنیا ءِ ختم کنگ، یک واری دنیا را پدا زندہ کنگ۔ مشہور معروف ہمیش ہیں، مگہ سور چار واری رفت کنگ بی۔ چنکا واری؟ چنکا ہوشے تھا؟ چنکا مشورہ یاد ہے نا، بے خیال مکنے۔ چنکا واری؟ چار واری۔ اولی واری آ کہ رفت کنگ بی، یہ دنیا را ختم کنگ بی۔ دومی واری آ کہ رفت کنگے بیتیں، ایشانا پدا شہ قبران پاد کنگی یہ بیتیں۔ سیمی واری آ کہ رفت کنگے بی، یہ درستیں دوارگ بے ہوش کنگے بینتیں۔ نہ مرد، بے ہوش بین درستیں۔ و چارمی واری آ کہ رفت کنگے بی، یہ ہوش ءِ تا کایاں، گڑا اللہ عدالت تا پیشی ءِ واسطہ روانتے۔ چنکا واری بوتا؟ چار واری۔ نو یہ جاگہ ءِ تہا ہما دومی واری سور ءِ انتنا کہ اگر یہ مروچی سرکشی ءِ کنا، یہ وتی غرور آیا، یہ تکبری آیا، یہ عاجزی ءِ نہ کنا، منی پیارا پیغمبر پریشان مہ بے۔ اے زوت کہ یہ روچ گزر، اللہ پاک فرمائیں، فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ، یعنی صیحة القیامت سمیت صاخہ۔ ایشی آواز آرا صاحب گوشتے فرمائنا، یہ آواز ہمے ڈول انت فرمائے، یہ گوشان کھر کندور دنتنا۔ یہ ابتدائی حالت ہے، یہ چون انت، یہ بھینی بھینی سلیس آواز انتنا۔ ہر وقت کہ اسرافیل حکم بیتنا، پادے پدا پادے دیما، شاخص ببصرہ الی عرش الرحمن۔ اللہ عرش نیمگا چمی پچن جتگ انت کہ کدین حکم بی، متی یوم۔ ہر وقت شاء اللہ پاک نیمگا حکم بیتن کہ ایشرا اف کنا، اسرافیل علیہ السلام اف کنگارا شروع کنتنا۔ یہ آواز سلیسن، بینی بینی باریکن آواز، یہ لچکدار آواز، ہر یک را دوست بیتنا، و یہ ہنچو نزدیک معلوم بیتے، ہر یک سمجھیتن شمی پادگانی چیر انتنی آواز۔ یہ ہر یکے گوشائے جنتن سرا مردم پا خوشین آواز اشکنگا تیار انت۔ سرا یہ موبائل تیار کرتگا نا، یہ مزامیر سروز مروز ایشان تیار کرتگا، وہ سرا و تیار۔ تو لہذا یہ درست نتی گوشان جننتنا ہمیں آواز نیمگا۔ تو یہ آواز اولی سور کہ اف کنگ بیتن، دنیا ختم کنگ بیتنا۔ آ دگہ صورت تائی بیان کہتن، ہر وقت کہ یہ تمام توجہ کننتنا، آئی نیمگا پدا پٹنے کمن تیز کنتنا، یہ آواز دوارگا شما سلیسینا، شما سبک سبک کینا، خوش آوازیا یہ کمن ترقی کنتنو، یہ گنچو گران گرانین آوازے بھی خطرناکین در کیتیں۔ تو لہذا گڑا نو چون بیتن ترسے کیتن کائنات تا۔ برحال آ وتی جاگہ انتن۔ یہ دومی انتنا تو آواز، نو لہذا آواز تا کیتنا، یا ایتها العظام البالیہ واللحوم المنخرقہ والشعور المتفرقہ، اور سڑتگین ہڈانا، ریزہ ریزہ بوتگین گوشتانا، تار تار بوتگین مودانا، ان اللہ یامرکن، اللہ حکم کنت شمارا، تاکہ شما پاد آیتن بیایتنا، لفصل القضاء، فیصلہ لگی لہذا بیایتن۔ تو لہذا یہ آواز بے، وذالک یوم الخروج، ہما وعدہ یوم الوعید، ہما کہ شمارا گوشتت قیامت تبینا، ہما روچ ہمیش انت نونو۔ لہذا نوں چہ قبران درآیگے روچیں، و یہ ہما وعدہ روچیں قیامت تے کہ شمارا گوشتتیں، یہ ہما انت۔ لہذا یہ نوں چون بوتیں، یہ روچ آت پورو بو، وجن وابا بس کنے پاد آئے گا۔ پاد آئے۔ ہنچیں خطرناکیں آواز بیتیں۔ چہ خیال ہے؟ شمئے ذہنا چی بی؟ ہاں؟ نہ زانی بابا، مروچی یقین باز کم انت۔ اللہ، اگر انسانان یقین کرتے نہ، دنیا یہ وڑ خراب جوڑ نہ بو، ماحول یہ وڑ خراب نہ بوتے۔ سنی سنائی بات ملا گشتا برال اما ونچ گشن بس۔ اللہ، مگر یاد کنتے اللہ بچائے گی۔ یہ حالات کہ کئیت نا، ہما مردمانے گندے کہ تیاری نہ کرتگ انت۔ آ بیچارہ تیاری نہ کرتگ نا۔ شکے گپی، ملا گپے جتا، یکے گو، کوئی جنت دوزخ نہیں ہے، دھمکی شمکی ہے۔ ملا جتا، ما انہیں گزشت گپارا، ما تو لہذا کہ شاخصۃ ببصرہ نون ٹیلک دراتگن چو درک اڑتگنتیں یا ویلنا۔ اے افسوس ارمان کہ گوشتن بلے اما یقین نکو بابا ما روچا۔ یا ویلنا۔ نون ارمان و افسوس کننتے۔ بہرحال، بارہا شمئے خدمت عرض کرتگ، قرآن مجید باز مختصریں کتابے، قرآن مجید تفصیل ءِ تر نہ رو، زانے باز مختصریں جملہ انت، یک یک جملہ کہ آوانی چیرہ علمی خزانگانی خزانگ موارد موجود انت، مروارد۔ تو لہذا حالات باز خطرناک بیان، شی آواز آ، یعنی یہ نقطہ کہ حکم کنگ بی قیامت برپا بی، حالات تبدیل بیان تیں، یہ درست دنیا تے گھمنڈ ممنڈ، یہ غرور مرور مچ ختم بیان۔ تو لہذا فرمائے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ آواز چونکو پورا کائنات والا شوابا چست کرتے، حالت انچیں خطرناکیں پیدا کو۔ یوم یفر المرء من اخیہ و امہ۔ ہمیں براس میں سوسائٹی قسم یک جا چپ کشن نا، یکی آدگر نا، ہمیں شمیشی یکی آدگر ہمیں سزا بیرہ دم تچیزے۔ اے مزنیں براس کسانیں نا، کسانیں شہ مزنیں نا، یکی دومی آ۔ شما سابار کو دنیا ءِ تہا۔ او براسے نسبت تعلق گوں ماسا زیادہ ہے۔ امہ شہ ماسا جی۔ او ماسے نسبت پس نہ کمائنی تو کاری۔ لہذا شوتی پسا تچی۔ او پسے نسبت انسان جنین دوست بیت نا۔ یہ آرام دہ انت نا، روچا دم برتا شپا آرام راست بیت نا، لہذا یہ آرام دہ انت۔ شیشی تچی۔ و جنین نسبت اولاد دوست انت، لہذا شوتی جندے اولاد آ تچی۔ درجہ بدرجہ یہ قرآن مجید اسلوب انت کہ بعض وقت حالات خطرناک انت یا محبت یا مزنی ٹوئی نے بیان کرنا، بعض وقت شہ ٹوئی نا کہ زوری تے بہ گونڈے نا ختم ہی کن، اور بعض وقت شہ گونڈے نا کہ زوری تے بہ ٹوئی نا بہ ختم ہی کن، اور بعض وقت شہ برز یا زوری تے، شہ آسمان آ زوری تے بیان کنانے کن بہ زمین آ کری تے، و بعض وقت شہ زمین آ کہ زوری تے جال آنا دیم پہ برز آسمان آ بہ ختم ہی کن تے۔ تو لہذا یہ دانن چون انت، ہما محبت کہ کمتر انت نا، ہمائرا بیان کو، شاہی کہ آدگہ گیشتر انت، آئرا بیان کو، آدگہ کہ شود و گیشتر انت، آئرا بیان کو، تنکہ تا آخیرا برتے۔ تو لہذا یہ ہما ونت انت کہ انسان دنیا ءِ تا پمیشان سوتا نا۔ نہ گوشی فلانی با اترا سوت پمے زاگ و جنین نا۔ دروغ برگ بھی پکی واسطہ، پمے زاگ و جنین نا۔ دزی کنگ بھی پکی واسطہ، ہمے زاگ و جنین نا۔ لہذا قسم ورگ بھی دین تو کی واسطہ؟ ہمے زاگ و جنین۔ ہمے دالبندین واقعہ قاضی صاحب گو من گپ تو چندے سال سرے گپے۔ جی، امے عدالت کا مردک کیا تو دعویٰ ہے۔ شی من ترسینی نی، قاضی چیسی شی من ترسینی نی۔ اور پر قسم دیں۔ جی صاحب، حق ءِ واسطہ تو یہ قسم ہوا۔ مطلب منی حق کہ من وڑی قسم۔ ارے، یہ با قسم تیار ہے۔ خوشی، من ترسین۔ من شیڑے ترا جنسی قرآن دی، جنسی، جنسی من قرآن جندا کر سرگا سر یہ رکھنی۔ انچو پر زبان نہ گوشی۔ قرآن کر سرگا سر یہ رکھنی۔ ہم شی جی صاحب، ہر کپوتی حق ءِ واسطہ قسم زوری۔ ارے تو تیار ہے، زورے؟ شی ہاں۔ من وتی منشی ءَ گوشتوں، اشارہ کو، یہ کمبخت ءَ را تلاش کن، بلوچ نا رسم و رواج است۔ چون دلیریں قرآن قسم زورگ ءَ وہ تیار ہے۔ ہم شی پٹے تن تے تلاش کرتن، شلوار ءَ ادا گندے، ماش ماش نیپگ، مکران مگشن، چیشن بٹینگ، ادا بٹینگ ءَ لڈی جتگی۔ بزاں بلوچ ءِ اعتقاد ہے، وہ پلیتی ءَ قسم نگی۔ سرپد بھائی، شما وتی بٹینگ ءَ نہ جنے لڈی۔ ہاں۔ ادا جتگ لڈے، نو شتا او دا قسم وا کیسا کٹی، پکے کٹی، ابا ہمیں زاگ و جنین ہمیں۔ ہمیں زمین کٹی، دکان کٹی، جائیداد خبان دا جندے مری یہ کہہ رہا تھا۔ ہمیں پشتا یعنی نا۔ وہ دنیا ءِ تہا اگر انسان ءَ را تکلیف رسیت ان کجا مدر ہو؟ ہمیں براسے آ رو، ہمیں پسما ثانی آ رو، ہمیں وتی گسا زاگ جنین ءَ در ہو، ڈنا تکلیف رستا کجا مدر ہو؟ تو لہذا ہمو در ہو۔ مگر قربان بھی اللہ تعالی حالات انا ہنچ کرتا، ہما دنیا ءِ تک ہمو دا گندے پناہ گرگا شتا، شمو دا مروچی تچی۔ ہر وقت کہ حالات گندے باز سنگین بیان تے، حالات خطرناک بیان تے، گڑا اے گپ سمجھا کہ ساری طرح سمجھا نہیں تے، اللہ بچائے نہیں تا۔ حالات فرمائنے حالات وڑ بیان تے، لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ۔ ہر یک انسان ءِ، ہر یک مردینے بھی یا نرینے بھی تے، یعنی مراد شدہ امرئ، یعنی ہر یک انسان ءِ، یومئذ شأن، آئرا یک حالت بھی است چونیں کہ یغنیہ، آ غنی، ہمیں حالت آئرا غنی کرتا، غنی زانے ہمارا گوشن مال بازے، تو یہ حالت آئرا غنی کرتا۔ توجہ ہے شمئے؟ مردم کہ مالدار بھی نا، غنی بھی، مال باز بھی نا، گڑا دوارہ پرواہ نہ بیتے۔ مال باز نشو غنی۔ ایشرا مال نی، ایشرا چی وا غنی کرتا؟ ایشرا غمان غنی کرتا۔ چی وا؟ غمان۔ ایشرا واجہ غمان غنی کرتا، فرمائے، حصل له قد ملأ صدره، ایشی سینگ شہ غمان پر ہیں۔ فلم یبق فیہ متاع، آئی سینگ ایسا دگہ انکسیں جاگہ نیستن کہ دگہ حالت تیرا بیاری جاگہ بدر۔ ایشی سینگ مچ شہ قیامت روچے دہشتناکیں حالان غمان یہ پر انتیں۔ لہذا یہ فصار بذلک شبیہا بالغنی، یہ بہ غنایا گوں غنیا مشابہ بو، شی وجہ کہ اگندے مال وجہ غنی پرواہ نی پہ فقیر مسکین و غریبانا، بلوچ نوشن سیرین لنگڑے حالا کجا زانتے، گژنگے حالا کجا زانتے، ہاں؟ سوار پادان ہما کہ پیدل رو آئی حالا چی و زانتے۔ تو لہذا یہ نو چون انتن غنی، شہ چی و غنی انتن؟ سینگ شہ قیامت دہشتناکیں حالت تانی غمان پرین، دگری غمارے دا جاگہ دے دو۔ یہ دنیا ءِ تا گندے زاگہ غم آئی دلے تا ہے، جنین غم آئی دلے تا ہے، رشتہ دار غم آئی دلے تا ہے، سیال وارثانے۔ نو قیامت ءِ روچا صرف قیامت ءِ دہشتناکیں حالت تا ایشی سینگ آرا شہ غما ہمینکہ پر کرتا کہ دگہ گنجائش نے، دگری غم در ایشی سینگ آ بئے۔ گپ شمئے سمجھا کئے یا نہیں؟ ایشنگے دے قرآن چونیں لفظ فرمائے، یومئذ شأن یغنی۔ یہ بزان غنی، شہ چی و غنی؟ مال نئے، شہ غمان غنی ہیں۔ سینگ شہ غمان پر انتن واجہ۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کن فرمائنی تن، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رسول من اشکتن کہ اللہ رسول فرمائے، یحشر الناس یوم القیامۃ حفاۃ عراۃ۔ قیامت روچ بھی مردم کہ شہ قبران پاد کایاں، پہ پوچ نینا، یہ کفن کنے، تو یہ وسڑ تو ریزہ ریزہ بوسو، تو لہذا یہ لوچا پاد کایاں تین۔ سر درائیں پاد شپاد مراد چے تین، لوچا پاد کایاں تین۔ تو قلت یا رسول اللہ، اللہ رسول، الرجال والنساء جمیعا؟ یعنی مردین آدم و زالبول عاجزہ درست لوچا پاد کائیں؟ فرمائیں درست لوچا پاد کائیں۔ تو فرمائیں ینظر بعضهم الی بعض، گڑا یکے آدگرے لوچی گڑا وسیل کنو۔ اللہ نبی فرمائیں تو عائشہ، الامر اشد، حالات انکہ سخت بیان، شے سیلانا باز سخت بیان، مردمانا سیلے نیمگا موقع نی۔ حالات وقتے کہ سخت بوتن نا، ہما وقت ءِ تہا مردم سیل کنتن کہ حالات سخت مہ بیاں، آرا سیل ءِ موقع برسی نا۔ حالات ہنچو سخت بیان تے خطرناک بیان کہ سیل ءِ آئرا ہچ موقع نہیں، آ گوٹی ہما ایدان گٹ انتے۔ و بعض روایتاں چی انتے کہ حالات انیسرا ہنچو مجبور کرتا، گندے بلوچ شن چم شہ سرگ نیام آیا، گویا ایشی چم شہ سرگ نیام آیا، یہ تو برزا سیل کرتے، یہ جالا سیل کرتا نہ کہیں، ایسرا حالاتان ہمیں وڑ مجبور کرتا۔ یہ سیلے وڑا ہے بھی کہ وہ دنا سیل کر، وہ ہر مردمے را کہ اگر انچیں حالت بھی بوتا خطرہ ہے، آئی سمجھا گپ کہتے، کسے نہ بوتا، آئی سمجھا نہیں۔ صحیح کہا۔ خوراک ءِ تو چکا لذت است۔ مگہ مردمے را بیماری ءِ گپتا ہمے لذیذیں خوراک ءَ دے آئی زبان ءَ یہ لذت دی۔ لذت نہ دی نہ گندے۔ تو لہذا یعنی یہ بیماری ءِ حالت ہیں۔ آ خوف دہشت ءِ قیامت ءِ مزنیں ترسیں حالت ہیں۔ ہمے دا نوں ہمیش ہمے دور انت۔ دھماکے کہ بھی مردم پھچ الگ نہ یک ایک یادگرے حال آئے بھی۔ ہاں۔ شیخ عطار رحمت اللہ علیہ واقعہ پیش کرتے ہیں۔ ہمیں حالات ان سربراہ کہ یعنی دو خوف ءِ حالت ان ترسے، یک کسانی نہیں، یک مزنی نہیں۔ وقتی مزنی نہیں ترسات نا، کسانی ترس دلا در کئے۔ تو آ فرمائنی تھے، کشتی یہ شہ مردم آؤ، شہ حیوانات آؤ، چی لوڈ اتن سامان، یہ کشتی دریائے کا غرق بو۔ فرمائیں، کشتی آورد در دریا شکست، تختۂ زان جملہ برا بالانشین است۔ سمندر موج و دریان تہا کشتی روزائیں، یہ سمندر موج و دریان کشتی ارے گپتے، ٹھوکر جتیں، یہ کشتی ٹکر ٹکر بو۔ یہ گپ ہما مردمانی سمجھا کائیں کہ دریائے سفر کرتگ انت، دریائے موج کہ کائے اللہ پناہ۔ اما شما زمین سربرا گندن گردن نا، دیما ریکی گندن، کوہے گندن، درختے گندن، تسلا بی۔ سمندر تا روئے، برز آسمان جال آپ انت گئے، ہچ نیست، دور سیل کنے تو سے آسمان و زمین، آسمان و دریا گوٹا ڈکتگ۔ داریا و دگہ ہچ نے، یہ کشتی ہندی آپ کائے۔ شیشکا موج کائن کن چو یہ بلڈنگ نے وڑا، کوہا نے وڑا۔ اللہ مہربانی کنتے، شاشکا کہ موج کایا، ادا یہ کشتی چست بی، اسہ چیرے گوزنتے۔ اگر موج زیادہ آتن نا، وہ موج کجام وقت خطرناک بینتن، ہما وقت خطرناک بین، سمندر تہا گندے گوار کرے۔ یہ ڈنے گوات، یہ موج کن، بلے ہینک خطرناک نہ بیتیں، شہ سمندر دریائے تہا گواتی درکے، و یہ بزاں بربادی ء کنتے۔ یہ کشتی نا ٹکرائے نیتیں یک پیادگرا، لہذا جنت کجام حد پروشی در پدر کنتے۔ تو علامہ فرمائنی کشتی ہمیں ڈول موجانی دفعہ تا آتن جہ ٹکر ٹکر کرتے، یک تختہ بچتا بس۔ ہمے تختہ کہ بچت نا، ہمیشی سربراہ فرمائے، گربہ موش درا تختہ بما کارشان با یک دگرا پختا بما۔ ہمے تختہ سربرا شمی حیواناتان یک مشکی و یک پشی بچتا ہمے تختہ سربرا۔ یہ دارے پتے ہیں، نو ہمے آپے سربرا انتے، و یک مشکی یک پشی ہے میں دنا انتے۔ پشی و مشک گوتا ٹھان سنا چے نہ ٹھان گوتا نا۔ تو لہذا فرمائی، ناز کرو باموشرا گرے نا بموشان گربرا چنگال تیز۔ نہ پشی ارا جیگے فکریں کہ من پتہ چین کہ منا یہ مشکارا جیگے فکریں کہ منا پشی وا، نہ مشکے زینے تا جیگے فکر کہتے ہیں، و نہ نی پشی ارا یہ مشکے گرگے فکر پچی وا، یہ موجا نشان ترسا انسان۔ آنے مگا سمندر خطرناک موج انتے، لہذا نو پشی زینا یہ نے کہ من مشکا بھی گریں، وہ مشکے زینے تا یہ نے من پتہ چین کہ یہ منی دشمن ہے گنا۔ فرمائے، ہر دو شان زہول دریا یہ عجب در تحیر باز ماندا خشک لب۔ دریائے میں خطرناک حالت تا، ایشانا ہر دکانہ بھی حیرانی تا، یہ اندازہ کرتا کہ ہر دکانے لنٹ ہشک، ہر دکانے لنٹ ہشک شمے خطرہ ہے فکرانا۔ تو لہذا آ دشمنی والا ہیں فکر چون بوتے ہیں، آ چو کہ نمے رلا فرمائے، در قیامت نیز و این غوغا بود، یعنی آ جان تو ما بود۔ قیامت تک شور کنگے بیتے ہیں، ہمیں خطرناک حالت تک کہتے ہیں، لہذا ہمیں مشکے و پشی واقعہ اس کی تو او جنا لہذا کس کسی نہ بیتے ہیں، ہر یک کے گوتی حالت تا ہمیں ڈولا انتن کہ دومی ہیں سمائے۔ یہ قرآن مجید فرمانے یغنی ہر یک کی چادگر ارزانان چس۔ چون مسلمانان قرآن پر یقین ہی ہے۔ ہاں، یقین کنے نہ کنے حالات کائے۔ زانے۔ تیاری کنے نہ کنے تے حالات کائے۔ یہ پک ہے۔ اللہ ہے قرآن راست ہے۔ اما دروغن، اللہ ہے قرآن راست ہے۔ ہاں۔ مخلوق دروغ ہوگی۔ ومن اصدق من اللہ قیلا، اللہ ہے گپان دیگر راست گشوک کہے۔ تو لہذا اللہ ہر چیز پر تو حالات اے وڑ بیان تین، قرآن مختصر مختصر بیان کنتے، لہذا فرمائنے کہ وجوہ یومئذ مسفرۃ، حالات اے وڑ بوتن، نو نیک بختی و بد